que vous allez bien. Je m'appelle Fatine, c'est ma première vidéo sur YouTube. Je vais partager avec vous des produits que j'ai utilisés pour me débarrasser de l'acné et des points noirs. Vous devez savoir que je poursuis un traitement. غادي نهضر لكم vite fait على هذا le traitement. Ensuite, je vais vous montrer les produits ou les crèmes que j'ai utilisés pour l'acné et les points noirs. Alors, اول حاجه انا لو تريتمون اللي بديته ولا اللي خديته en fonction زعما مشيت عند ان ديرماتولوج هو اللي خرجوا لي بيان سور. alors le médicament اللي خرج لي هو هذا. alors c'est la cure acné, c'est un médicament qui est très très connu. Pour les gens qui ne le connaissent pas, tout simplement هذا le médicament كيمكن لك انه يخرج لك كاع لي بوطون اللي عندك في une période donnée, précisée. alors كتهناو من l'acné une fois pour toutes. alors je disais les gens اللي كيقول لك هاد لو تريتمون ولا هاد لو ميديكامون ما صدقش ولا هذا tout simplement je pense que ما عرفوش ولا le dermatologue ils n'ont pas choisi un bon dermato. حيت علاش؟ حيت tout simplement les gens اللي عندهم لاكني هرمونال خاصهم ضروري يمشيو عند ان جينيكولوج en même temps هو كيدير لهم دي تروك. المهم داكشي طويل. vous devez consulter un bon dermatologue وخاصكم تبعوا كاع les instructions باش comme ça يعطي le résultat نتاعو. alors c'est tout. شنو اخر؟ المهم قلت لكم هاد لو ميديكامون خصكم ضروري une ordonnance باش تاخدوه. et pour les femmes enceintes ما يمكنلهمش ياخدوه حتى ياكوشيو. pour les femmes mariées elles doivent faire très très attention, elles ne doivent pas tomber enceintes. alors d'abord نحيدو لينا لا كور اكني. انا قلت لكم مون ريسونتي ماشي قلت لكم المهم vraiment المهم j'ai plus d'acné. vraiment je suis très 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 satisfaite. alors معاه خرجت لي alors d'abord ندوزو les autres crèmes ou les autres produits que vous pouvez faire sans ordonnance. alors la première crème اللي غنوريكم alors c'est celle-là, c'est la Différine. هاد la pommade elle n'est pas chère. دايره je pense واحد 90 درهم. المهم ما عرفتش المهم ما معدياش 100 درهم. alors هادي كديروها 2 fois par semaine pas plus. alors كتشدو في الليل فاش كتجيو تنعسو بعدا ضروري تغسلوا وجهكم بان جيل نيتوايون ولا بان savon. vous devez choisir un savon ولا un gel qui convient à votre peau. alors انا je vous conseille بهاد le gel. alors هذا c'est le Myoderm, c'est un gel اللي واعر بزاف. c'est pour les peaux sensibles normal à sèche يعني pour tous les types de peau. ok alors كاين حتى هذا نتاع لا كامومي بلو. سينون يا داك لو سافون تاع دوف. يا فيشي حتى هو سي ان جيل. فيشي لو فير حتى هو ديجا مجرباه. شنو اخر؟ كاين هذاك سافون تاع اوريفلام حتى هو مزيان. المهم كاين بلوزيور جيل ولا بلوزيور سافون qui sont bénéfiques pour votre peau. alors vous devez bien choisir وكيف ما قلت لكم كل واحد ولي كارactéristiques اللي فيه. المهم نتوما خصكم تختاروا ce qui convient à votre peau. alors كتشدوا كتغسلوا وجهكم ياك بلوتو. alors كتشدوا un peu نتاع ديفيرين. je dis bien un peu حيت ماشي الا درتو بزاف راه غادي يعطي ليفي نتاعو نو. alors كتجيو كتابليكيو attention ما تقيسوش لي سيرن نتاعكم comme ça et doucement. هادو سي واحد الحرقات بلاستيك. المهم الا تحرقت هادي 2 جور ولا 3 جور المهم سي با غاف. alors l'écran اللي انا كنصحكم به ولا l'écran اللي كيعجبني هو هذا. alors c'est le DCP حتى هو فيه plusieurs caractéristiques داكشي باش كيعجبني. فيه l'aloe vera, فيه la vitamine E. المهم فيه plusieurs choses اللي كتفيد votre peau.
كاين plusieurs le CVR je pense ما بقيتش عاقله على شنو سميتو. المهم كاين plusieurs écrans لا بغيتو je vais vous faire une vidéo spéciale écran ولا spéciale gel nettoyant. المهم هاد la vidéo spéciale pour les boutons et les points noirs. alors قلت لكم هذه كديروها دو فوا بار سيمين. الوغ انا معاها في النوبه الاولى خرجت لي هذه الوغ ميلا وايت. هذه صراحه سي با بور لي بوطون ني بور لي بوين نوار ولكن غندوزها لكم فيت في حيت كتعجبني بزاف. هذه ال illumine et éclaircit votre teint. الوغ كديروها في votre فيزاج قبل ما تنعسوا. كديروها باغ اكزومبل الا بغيتو توبتيو بور هاد لو تريتمون بوندون واحد 3 موا ولا واحد 4 موا سي با ميشون. الوغ هادي ديروها دو فوا بار سيمين اي هادي 5 فوا. هادي ديروها خلاص الا كانت عندكم لاكني زعما عندكم لاكني ملا ما كانتش عندكم ما ديروهاش. الوغ هادي قلت لكم 5 فوا بار سيمين وهذه دو فوا. الا ما كنتوش باغيتو ديروا هذه ما عندكمش لاكني ديروا لا ميلا وايت ولا تحيدات لكم ديروا تحيدات لكم لاكني ديروا لا ميلا وايت ديروها واحد 6 سيمين 7 سيمين فحال هكا وحيدوها. الوغ ديروها في لي زال اللي عندكم نوار في لو فيزاج. يمكن لكم ديروها حتى في لي سيرن نتاعكم. ديروا شويه هنايا شويه هنايا. اتونسيون ما تقيسوش vos yeux. alors après هادو سي مي كو كور. كنت من قبيله وانا باغا نوري لكم. alors هذا سي بور لي بوطون اي هذا سي بور لي بوين نوار. alors صراحه الله انا depuis longtemps vraiment depuis longtemps كنت كنمشي شي ليستيجيسيان كنت كنحيد لي بوين نوار كنت كنحيدهم في الدار كنت كندير وصفات طبيعيه. المهم اي حاجه طيح لكم في بالكم درتها بوغ لي بوين نوار. كانوا كيعصبوني ماشي ما كانوش كيتحيدوا ولكن ما كنتش كنلقى اون سوليوشن ديفينيتيف نتاع لي بوين نوار حتى جربت هاد لو برودوي. الوغ نوريفا هذا فريمون واعر بزاف. alors بعدا je tiens à préciser que c'est pas une collaboration ولا شي حاجه. هادو c'est des produits que j'ai utilisé واللي عجبوني بزاف واللي عطاو لي فين تاعهم. alors هذا قلت لكم pour les points noirs et هذا pour les boutons. هذا pour les boutons pour les pores dilatés. مهم هادو vous pouvez faire par exemple هذا lundi هذا mardi وهي غدا. مره ديروا هذا مره ديروا هذا وديما تغسلوا وجهكم وعاد كديروا هاد لي برودوي. الوغ ابري خرجت لي هاد افاكلار. الوغ حتى هاد افاكلار سي بور لي بوطون. الوغ كديروها في وجهكم كامل قبل ما تنعسوا ولكن اون سول فوا بار سيمين. الوغ سي تو. الوغ وريتكم نعاودهم وريتكم هذا فيشي بور لي بوطون هذا بور لي بوين نوار. هذا ديفيرين سي اون بوماد بور لي بوطون اي هادي بور لي بوطون. الوغ vous devez choisir. ما يمكن لكمش ديروا هادشي كامل الا عندكم ديك لاكني اللي مجهده. انا جو كومبرون بغيتو تهناو منها وداكشي ما يمكن لكمش ديروا كلشي دقه وحده. نو vous optez pour un traitement نتاع واحد 3 mois ولا 4 mois. باغ اكزومبل بداو بهذا بهذا الا عطى لي في ديالو سي سوبر وانا جو سوي سور اي سيغتان كو غيعطي لي في نتاعهم. حيت فريمون انا جو مي اتوندي با زعما لهاد لو ريزولطا. الوغ نحاول نقول لكم لي بري نتاع هادو. الوغ هادي سي 175 درهم. هادي 146. هادي جو بونس 80. هادي جو me rappelle plus. لا ميلا وايت 180 يمكن 180. المهم انا غادي نخلي لكم لي برودوي ان بار دانفو كوم سا زعما تبقاو عاقلين عليهم. الوغ سي تو. في الصباح الناس اللي باغيين ان تروك pour hydrater leur peau. الا كانت عندكم لا بو ناشفه ولا شي حاجه vous pouvez prendre هذا. alors هذا نتاع لا روش بوزاي. alors هذا فريمون زوين بزاف جادور.
déjà fait une promotion et le packaging ديالو il est juste génial. Alors il est à 125 dirhams qui جيو معاه هاد le démaquillant gratuit et هاد le protecteur تاع هو qui est offert. Alors le démaquillant تاعو هو زوين بزاف بزاف. Alors حاجه اخرى انا je vous conseille باش تهناو من لي بوطون. alors حاولوا تحيدوا كاع لي تروك اللي غيضروا بلا بو نتاعكم et vous les remplacez des trucs qui sont bénéfiques بحال لي fruits لي légumes المهم etc. حاولوا تشربوا بزاف نتاع الماء. ديروا une application في votre téléphone اللي كدير لكم ان رابيل نتاع pour boire de l'eau كتخلي لكم انكم تشربوا ان تو اللي خاصكم تشربوه normalement. Alors c'est tout pour la vidéo, j'espère qu'elle vous aura plu. Si c'est le cas, n'hésitez pas à vous abonner, de me laisser des likes, des jolis commentaires. Vous pouvez me suivre sur les réseaux sociaux, sur Instagram, c'est là où je suis le plus actif. Alors vous pouvez me proposer des sujets qui vous plaisent. J'essaierai de parler, d'en discuter avec vous. C'est tout, je vous aime tous. Bisous, au revoir.